هذه اقوى لعبه زومبي تقدر تلعبها مع اصحابك خوتي. اسم اللعبة Dying Light The Beast، وتقدر تلعبها وحدك ولا اربع اصحاب. خوتي اللعبة هذه راه نزل حاليا تحديث مجاني اللي شراو اللعبة. تحديث هذا خوتي اي زومبي تقتله ولا تغيير في الخريطة يبقى à vie، يعني ما يبقاش هذيك كل ما تقتل زومبي يعاودوا يحياو. واي موارد تسرقها من دار ولا اي حاجة ترفدها ما تعاودش تلقاها. وزادوا ايضا mode ال one life، يعني عندك حياة وحده، اذا مت تفقد كل تقدم ديالك. وكل هذا في تحديث مجاني. اصبر تشوف وش ثاني كنقول لهم. وزادوا مودات جديدة، يعني ك mode ال carnage، سباق سيارات مع الزومبي تحاول تقتلهم، وايضا ال zombies اللي يخرجوا في الظلمة وفي الليل اللي هما مرعبين بزاف، يلحكموك يسموك ميت. اللعبة متوفرة على ال PC، PlayStation 5 وال Xbox Series. ننصحكم قاع تجربوها خوتي. وإلا عجبتكم اللعبة خوتي قولوا لي نديروها لكم live في ال Kick. تلقاونا على منصة Kick، كل يوم رانا live فيها نديروا مختلف الألعاب. سلام.